بندات مزن ارواہ ءِ نام ءَ کہ مئے دلانی دراہیں موسماں سرپد ءُ سہی اِنت۔ شرپمندیں گوشداروکاں، زرگوات ریڈیو ءِ مجلس ءَ کسہ بندات بیت ءِ نیاد ءِ برنامہ ءَ من اے آر داد گوں شما گپ ءَ آں۔ ہر کجا نشتگ ئے، سلامت بات ئے، وش بات ئے۔ اے مجلس ءِ تہا ما جہد کناں کہ لبزانک، ازم، ہمے سرحالانی سرا ہپتگے، ماہے یا موسمے گوں شما گپ ءُ ترانے بکناں، نیادے بکناں۔ مرچیگیں سرحال ما گچین کرتہ سید ہاشمی ءِ گچینی کتاب سید نمدی۔ اے کتاب ءِ تہا سید نمدی ءِ تکنیک، درشانداب، ہمیشانی سرا گپ جناں۔ چو کہ شما سرپد ئے، زان ئے کہ اے کتاب سید ءِ ردانکی ہما کتاباں چہ یکے کہ نہ ایوک وتی پہکیں بلوچی رنگ ءُ دروشم ءِ حساب ءَ بے مٹ ءُ بے دروریں کتابے، بلکیں وتی تکنیک ءُ درشانداب ءِ ردا کمالیں کتابے۔ چوناہا مروچاں و نمدی نویسی ءِ ربیت چیر ترتہ، بگوشے ہلاس بیتہ، بلے نمدی یک تکنیکے اوں وا، چوکہ کرناں چہ آزمانک، گدار ءُ نوکیں دور ءَ لچہانی تہا ہم نمدی ءِ تکنیک ءَ کار گرگ بیت۔ نمدی نویسی در کسہی لبزانک ءِ یک تہرے۔ لبزانک ءِ یا فکشن ءِ یک تکنیکے ہم۔ کسہی لبزانک ءَ بازیں آزمانک ءُ گدارے نمدی نویسی ءِ تکنیک ءَ نویسگ بیتگاں۔ اے مجلس ءَ ایوک ما سید ہاشمی ءِ نمدی نویسی ءِ گوستانک ءَ تچک ءُ راست کنگ ءِ جہد ءَ کناں۔ بلے اول سرا ما چاریں نمدی نویسی ءِ کوہنیں ربیت ءَ۔ ماں جہانی لبزانک ءَ نمدی نویسی ءِ ربیت باز کوہن اِنت۔ نوکیں پولکاری ردا دنینگا ہمے گپ دیما اتکا کہ 1887 ءَ عراق ءَ دمب زانتاں 300 گل ءِ لوپ بزاں تختی درگیتکا کہ آ نمدی بوتگاں۔ اے نمدی مصر ءِ پرہون ءِ حاکماں نویسگ بیتگاں۔ اے نمدی سریانی زبان آیاں۔ بلوچی ءَ نمدی ءِ بنگیجی رنگ ءُ دروشم کوہنیں لچہ کاری ءِ تہا ہم گندگ بیت۔ آ تیتان علی مرگ رامگیں کیا ءُ سدو ءِ شعر بی کہ ملا پازل ءِ باگانی کپودر۔ کہ باگانی کپودر سبزیں، توتی زیمل ءُ وش لبزیں، احوالاں ببر وشیناں، اے خطاں قلم کشیناں، اسرار ءَ مراد بخشیناں، بندش بانزلاں نکشیناں۔ دیم ءِ بندانی تہا ایندگہ کلوہ ءُ گپ دیما کایاں۔ بلوچی ءِ نوکیں لبزانک ءِ بارہ ءَ ہمینچو کہ پولکاری بوتہ، چریشی ہمے زانگ بی کہ اولی نمدی سید ہاشمی ءَ نبشتہ۔ اے گپ ءَ صبا دشتیاری وتی کتاب کہ آئی ءَ اردو ءِ تہا نبشتہ، اکیڈمی ادبیات اسلام آباد ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ، سید ہاشمی فن و شخصیت۔ آ گوشی کہ ریڈیو کراچی ءَ کہ سید ہاشمی بلوچی بہر ءِ کارمستر ءَ، آئی ءَ نمدی نویسی ءِ ربیت و رسم دیما آورتہ۔ 1949 ءَ سید ہاشمی ریڈیو کراچی کارا ءَ، آئی ءَ ماں بلوچی ءَ نمدی نویسی ءِ ربیت ایر کت۔ اے درگت ءَ آ وت نبشتہ کن، سید ءِ جند بلوچی زبان ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا کہ ما وتی بلوچیں براتاں زبان و ادب، شاعری ءِ بارہ ءَ سرپدی و زانتکاری دئیگ ءَ، سرسوچ کنگ ءَ نمدی نبشتہ کنگ بنا کرتہ۔ سید ءِ گورا آ دور ءَ نمدی نویسی یک ساچشتی تہرے نہ بوتہ، بلکہ دگراں بلوچی نویسگ ءِ سکینے بوتہ۔ سید ہمے گپاں اردو ءِ تہا وتی کتاب بلوچی زبان ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا چو نبشتہ کن، چنانچہ بڑے غور و فکر کے بعد ہماری سمجھ میں یہ بات آ گئی کہ اپنے دوست اور آشناؤں کو آئندہ بلوچی زبان میں خط و کتابت شروع کر دیں گے۔ شروع شروع میں ہماری بڑی مشکلات کا سامنا کرنا پڑا، کیونکہ لکھنے والے کو بڑی پریشانی ہوتی تھی کہ وہ بغیر کوئی کتاب پڑھے بلوچی لکھنا شروع کر دیں۔ لیکن ہم نے ان کو اپنے انہی خطوط کے ذریعے ہدایت دینی شروع کی اور ساتھ ساتھ یہ مہم بھی چلا دی کہ اگر کوئی بلوچ ایک دوسرے بلوچ کو کسی غیر بلوچی زبان میں خط لکھے تو اسی خط پر یہ نوٹ لکھ کر واپس بھیج دیا جائے، یہ زبان ہماری سمجھ میں نہیں آ رہی ہے، ذرا بلوچی میں لکھ کر بھیج دیں۔ سید نمدی ءِ تہا سید ءِ بنگیجی یا ریڈیو ءِ زمانگ ءِ نبشتگیں نمدی ہوار نیاں۔ البت گل خان نصیر ءِ 12 نومبر 950 ءِ نبشتگیں نمدی ءَ چہ زانگ بی کہ سید ءَ آئی ءَ 10 اکتوبر ءَ نمدی نبشتہ و ریڈیو ءِ ہاترا شئیر و نبشتانک لوٹتہ۔ گل خان ءِ نمدی اے رنگ ءَ اِنت کہ تئی 10 اکتوبر ءَ نوشتہ کرتگیں خط منا 5 نومبر ءَ رست۔ چرے مثالاں ہمے گپ گیشیت ءُ دیما کئے کہ ریڈیو کراچی ءِ دور ءُ باریگ ءَ سید ءَ بلوچی ءَ نمدی نویسی بندات کرتہ۔ سید نمدی ءِ تہا اولی نمدی قاضی عبداللہ ءِ نام ءَ اِنت کہ گوادر ءَ 13 اکتوبر 959 ءَ نویسگ بیتہ۔ اے کتاب ءِ تہا ریڈیو ءِ زمانگ ءَ آئی ءِ نبشتگیں نمدی گون نہ آں، بلے آئی ءَ وتی کتاب ءِ تہا نبشتگ، گوں ما اے نمدی ہست آں۔ پدا سید ہاشمی ءِ کتاب بلوچی زبان ادب کی تاریخ ایک جائزہ ءِ اے بہر ءَ دلگوش کن ئے کہ ہمے گپ ءَ چو کن۔ مجھے معلوم ہوا کہ میرے خطوط دوست اور آشناؤں نے محفوظ کر رکھے ہیں۔ پھر میرے دو ایک خاص ادب شناس دوستوں کی ترغیب پر میں نے اپنے خاص خطوط کی کاپیاں رکھنی شروع کی۔ چنانچہ آج میرے پاس میرے ایسے محفوظ شدہ خطوط کی کوئی 200 سے زائد کاپیاں موجود ہیں۔ سید نمدی صبا ءُ گل خان نصیر ءِ نمدیانی کتاباں چہ اے ہاترا جتا اِنت۔ شما گوشداروکیں اے گپ ءَ چو کہ سرپد بہ بئے کہ گل خان نصیر ءِ ہم یک کتابے است اِنت کہ آئی ءِ تہا آئی ءِ اردو اور بلوچی ءَ نوشتگیں نمدی ہوار اَنت۔ ہمے رنگ ءَ صبا دشتیاری ءِ کتابے است اِنت، نمدیانی دروت، کہ ایندگہ نبشتہ کار ءُ شاعراں آئی ءَ کہ نمدی نبشتہ، درا ہمے کتاب ءِ تہا یکجاہ کرتگ ءُ دیما آرتگ۔ سید نمدی صبا ءُ گل خان نصیر ءِ نمدیانی کتاباں چہ اے ہاترا جتا اِنت کہ سید ءَ نہ ایوک ردانک ءِ تہا درشان داب ءِ بازیں کتاکاری کرتہ، بلکیں وتی نمدی نویسی ءِ تکنیک ءِ ردا غالب ءِ پیمیں ہنرکارے ہم گندگ بیت۔ دراجیں جوڑی ءُ ڈڈی ءِ بدل ءَ دراہبات یا دروت ءُ دراہبات ءَ گوں وتی نمدی ءَ بندات کن۔ اردو ءِ نامداریں نبشتہ کار شمس رحمان فاروقی غالب ءِ نمدی نویسی ءِ بارہ ءَ چو نبشتہ کن کہ غالب اولی مردمے کہ آئی ءَ درستی ءُ راستی، جوڑی ءُ دراہباتی کوہنیں سپت یلہ کرتگ ءُ وتی نمدی کاگد ءَ چہ گپت ءُ گالی بزاں کہ مکالمہ جوڑ کرتگ۔ حاتم علی مہر ءَ نبشتہ کن کہ میں نے مراسلے کو مکالمہ بنا دیا ہے۔ اے گپ ءِ دو مانا شمس رحمان فاروقی ءَ چہ غالب ءِ نمدیاں دیم ءَ آورتہ۔ یکے ہمے کہ ما گیشیں درستی ءُ راستی، سلام ءُ علیک ءِ بدل ءَ تچک ءَ وتی گپ ءَ را کناں۔ دومی ہمیش کہ ما جہد کناں وتی نمدیانی تہا ہما مردم ءَ کہ نمدی نویسگ ءَ آیاں، وتی جاورال ءِ گوشگ ءِ بدل ءَ آئی ءَ گوں گپ ءُ ہبر بکناں۔ اے دوئیں تکنیک سید ءِ نمدیانی تہا شریں وڑے ءَ گندگ باں۔ گفت ءُ گال یعنی مکالمہ ءِ بزاں کہ ڈائیلاگ ءِ اولی رنگ ءُ دروشم قاضی عبداللہ ءِ نام ءَ نبشتگیں نمدی ءَ چہ درا بیت اِنت۔ اے یک مثال ءُ درورے شمارا دئیگ لوٹاں۔ قاضی تو ہنگا زندگ ئے، ما مرگ ءَ لگتے جا، بلے بے تئی دروتاں زندمانی بے زندا کہ نمدی پہ آئی ءَ ارواہے جوڑ بیت۔ اے سیم چی گوشت کا؟ پہ زنگانی ریچگ ءَ دیوان لوٹی۔ پریگیں 4 سال ءَ رند تو گلیں دروتے ماں زریں نمدی ءَ دیم داتگ۔ تو چش نزانئے کہ قاضی منی اوست۔ سید ءَ چو غالب ءَ نہ گوشتگ کہ من نمدی ءَ گپت و گالی ٹیکنیک ءَ نویسگ ءَ آں، بلے چہ آئی ءِ نمدیاں اے گپ سارا ایں کہ آ ہمے گپت و گالی ٹیکنیک ءِ تہا وتی زند ءِ روچ و شپاں ہم نبشتہ کنت۔ گپت و گالی ٹیکنیک ءِ تہا بیانیہ ءَ ہم ہوار کنت۔ یک برے یک گپے اے ما بگشیناں، گوشداروک داں سرپد بہ باں کہ بیانیہ ادا مانا اشیں کہ یک مردمے کاگدی تہا، نمدی تہا، بس منی گوما چی بیتا، اے رنگا بیتا، منی روچ چون گوستگاں، شپ چون بیتگاں، کسے نبشتہ کنت و دیم دنت۔ گپت و گال یعنی ڈائلاگ یا مکالمہ ءِ رنگ کستیں اشیں کہ آ گوشے کہ دیم پہ دیم کسیا گوں نشتگ و گپ کستیں کنگا ایں۔ اے لالی نامیں نمدی تہا نبشتہ کن کہ نزاناں لالی، ہئو من نزاناں، پرچہ کہ اے بلکیں ہر کسی بندریں نیمون بیت کن، بلے اے ہم باز شر ایں کہ نیمون سر زیت بند بی۔ اگاں پہ منی پسو ءَ راچار بیتگ ئے ہم ترا رستگ، و ہرچی کہ من لوٹتا ہم پہ من سر بیتا۔ سید ہاشمی ءِ نمدی ءَ چہ پارسی و عربی ءِ لبز کہ کوہنیں دور ءَ نمدی نویسی ءِ سپت اتاں، کشت و یکر کرتاں۔ بلکہ بازیں نمدیانی تہا دراہبات ہم نبشتہ نہ کنت و تچک ءَ دیم ءِ مردم ءِ نام ءَ گپت و روان بیت۔ اردو ءَ غالب ءَ چہ پیش غلام غوث بے خبر اور رجب علی بیگ ءِ گورا نمدی نویسی ءِ ربیت بوتا۔ بلے پاروکی گوشی کہ غالب ءَ دو انچیں چیز آورتگ کہ پیش ءَ نہ بوتگاں۔ غالب نے اردو میں خط لکھنا نہ شروع کیا ہوتا تو اردو میں نئی طرح کی عالمانہ اور علمی نثر کے شروع ہونے میں کچھ دیر لگ سکتی تھی۔ یہ بات صحیح ہے کہ غالب سے بہت پہلے اردو میں ایسی نثر لکھی جا چکی تھی جس میں عبارت آرائی اور پیچیدہ عربی فارسی آمیز اسلوب کی جگہ ادائے مطلب کو زیادہ اہمیت دی گئی تھی۔ بلوچی ءَ سید ءِ نمدیاں چہ پیش ردانک نویسی ءِ زبان نہ ایوک ءَ درآمدیں لوزانی امباری ءَ، بلکہ بلوچی بن رہبند ءِ ردا ہم درآمد ءَ۔ سید نمدی ءِ تہا اولی نمدی کہ آئی ءِ 959 ءِ نبشتگین ءَ، چریشی 8 سال ساری بلوچی ردانک ءِ رنگ و دروشم چو بیتہ۔ اے عبدالخالق آفاقی ءِ نبشتانکی ءَ چہ من شمارا درورے دیما آرگ لوٹاں کہ آ زمانگ ءَ زبان اے رنگ ءَ بوتہ۔ پاریگی مشاعرہ اگرچہ الس بلوچی مشاعرہ بیگ ءِ سبب ءَ کامیاب مشاعرہ یے و لیکن من ہمے معلوم کہ بلوچی شاعر اچ یک دگری ءِ چارگ ءَ شعر گوشنت و حقیقت شاعری ءَ چہ باز کم واقف انت۔ مروچی وتی محبوبیں بلوچی ماہنامہ اومان ءِ ذریعہ وتی شاعریں براساں گوں ہمکلام بیگ ءِ شرف حاصل کناں و امیت داراں کہ بلوچی وتی قومی زبان ءِ ترقی ءِ سبب باں۔ ہمے رنگ ءَ 953 ءَ تاج بی بی ءِ نمدی اومان ءَ چاپ بوتگ۔ اے تاج محمد بلوچ ناصر آبادی کہ آئی ءَ بندات ءَ بلوچی لبزانک ءَ آزمانک نبشتہ کتہ و آزمانک ءِ سرا اولی نبشتانک ہمے واجہ ئیگاں۔ اے بندر ءَ ناصر آباد ءِ مردمے بیتہ و سید ءِ کتاب میرگند، تاج محمد ناصر آبادی ہمے واجہ ایں کہ ایشی ءَ را اولی دور ءَ باریں کجام نیمون ءَ تاج بی بی ءِ نام ءَ نبشتہ کتہ۔ ہمے تاج بی بی 953 ءَ نمدی اومان ءَ چاپ بوتہ۔ آئی ردانک بلوچی دروشم ءَ نہ گپتہ، یعنی آئی ردانک ءِ رنگ کہ کسے بلوچی دروشم نہ گپتہ، اردو ءِ تبا چہ ہم آزاد نہ انت۔ ما تا کدین آخر یک نظارہ چاروکے بہ بیں۔ کم از کم سالے بی کہ تئی رسالہ اومان ءَ چاریں، بلے تاں آ وقت ءَ یکبرے تنی وقت ءَ شریں شعر و غزل باز کم اتکا۔ سید ءِ نمدیانی منتاں بلوچی ءِ تہا زانشی جیڑہانی سرا جیڑگ ءُ نبیسگ ءَ پہ اے زبان کہ دیما آورتا، ایشی تہا ایلیپ مان نیست، بزاں کہ بناوٹ مان نیست، بلکیں آ اے گپ ءَ گلہ ایں کہ پرچا بلوچیں نبشتہ کار وتی راہبنداں چہ پراموش اَنت۔ بچار وتی نمدی ءِ تہا آ الس ءُ نوکیں دور ءِ زبان ءِ بارہ ءَ چی گوشی؟ الس ءُ نوکیں دور ءِ بلوچی ءِ ہر یک گپی ءِ رد ءُ بند ہم رد ایں۔ اشانی بلوچی ءِ ہر یک گپے اردو زبان ءِ تچکیں بلوچی ایں۔ انوں اے گپ ءَ بوان کہ نوکیں دور ءِ 16 جنوری ءِ تاکبند ءَ شنگ بوتہ۔ یکیں پاکستان چہ تیوگیں ایشیا ءِ ملکاں آزادیں دنیا ءِ دیمپانی ءَ پہ کمک دات کاں۔ اے گپ ءَ ہما مردم سرپد بوت کاں کہ نوکیں دور ءِ زبان ءَ سرپد بہ بی۔ منی وتی جند ءَ باز مردم جست کرتہ، بلے آیاں ایشی ءِ بزانت رد کرتہ ءُ میاریگ ہم کنگ نہ باں۔ اے گپ ءِ اردو اش ایں کہ سارے ایشیا کے ممالک میں سے صرف پاکستان ہی آزاد دنیا کی مدافعت کے لیے مدد کر سکتا ہے۔ یعنی سید ءَ ہمے نوکیں دور ءِ ہمے گپ ءَ را اردو ءَ اے رنگ ءَ ترینت۔ سید ءَ بلوچی رداک ءِ تہا ہر رنگیں سرحال ءُ بنگپی سرا گپ جنگ ءِ جوازت پیداک کرتہ کہ چد ءُ ساری ہمے رنگ ءَ گندگ کئے کہ ردانک ءِ تہا گپی ءِ نویسگ ءَ داں پارسی ءُ عربی لوزاں چہ کمک زیرگ مہ بی، گڑا کار آسان نہ بی۔ سید ہاشمی ردانکی درشانداب آ میرگندے بی کہ نازک ءَ یا سید نمدی نہ چد ءُ پیسر اے داب ءَ کسی ءَ گون بیتہ، نہ مرچی کسی ءَ گون ایں۔ کمے باز یک وہدے صبا دشتیاری ءَ جہد کرتگ ءَ ءُ کمے باز واجہ عابد آسکانی ءَ، بلے رند ءَ صبا وتی جتاہیں راہے گپت ءُ روان بیت۔ سید ءِ ردانک ءِ تہا اے رنگیں درشاندابی آرگ ءُ زگریں بلوچی ءَ گپ جنگ بندر ءَ آئی ءِ جتاہیں ساراہیں سپت ءُ جندی تجربتانی منت ءَ دیما اتکگ۔ اگاں آئی ءَ ایندگرانی پیما ہما رنگیں گپ کنگی بوتیں، آئی ءِ گورا اے داب ءُ رنگ نیاتکگ اتاں۔ آئی ءَ وتی نمدیانی تہا درشانداب ءِ بازیں رنگ ءِ کتہ کاری کرتہ، چریشاں درستاں ساراہیں رنگ آئی ءِ پہکیں ردانک ایں۔ اے پہکیں ردانک ءِ مانا کہ عربی ردانک ءِ درشانداب ءِ گالبند ءِ ردا را آری نثر گوشاں۔ سید اولی مردم کہ آئی ءَ معرب، بزاں کہ عربی ءُ مفرس، بزاں پارسی لوزاں چہ وتا آزات کرتگ۔ سید ءِ پاکیں ردانک ءِ رنگ آئی ءِ دراہیں نمدیانی تہا گندگ بیت۔ اے پہکیں ردانک ءِ مانا ءَ گوشگ ءَ اے وت یک گالبندے ردانک ءِ تہا۔ نی شہ بارہ دیمتر ءَ گپ جنیں۔ یبرے سید ءِ اے گپ ءَ را اے نمدی ءَ دلگوش کن کہ کویت ءِ سرا اے ڈاہ و مہ کپتیں، بلے انوں کہ کپتہ انگریز ءَ ابید دگہ ہر کسے بوتیں، دانکہ آئی کمک بیت کہ کویت ءِ بام ءَ جورکان ءَ داتگ ات۔ انگت ہم پہ منی نزد ءَ چہ عربانی لشکر ءَ پرنگیانی لشکر ءِ کویت ءَ بوگ جوانتر انت۔ پرچا کہ عربانی ہر یک سرکاری ءَ پہ دگرے ایرجیگ کنگ ءَ لانک بستہ۔ نی اے گپ شما دلگوش کستیں کو کہ ایشی تہا ردانک ءِ تہا دومی درشانداب ءِ کتہ کاری آئی ءِ ہمزیلیں پاکیں ردانک ءِ برے گپ ءَ گوشنگ اوں کہ پاکیں ردانک یا اردو ءَ عربی ءَ آری نثر ءَ گوشاں، آ ایش انت کہ یک زبانی ءِ توکا نبشتگیں ہما درشانداب کہ آئی ءِ تہا درآمدیں زبانانی لبز ہوار مہ باں۔ چوکہ من گوشت توکا معرب بزاں عربی و مفرس پارسی ءِ و نا انگریزی ءِ، ہچ رنگیں زبانانی ایشی ءَ را گوشاں، ما بلوچی ءَ ایشی ءَ کرتہ پاکیں ردانک، بزاں ہمے آری نثر ءِ گالبند ءِ رجانک ءَ۔ ردانک ءِ تہا دومی درشانداب ءِ کتہ کاری آئی ءِ ہمزیلیں ردانک ءِ۔ ہمزیل بزاں کہ آئی ءِ کاپیہ۔ یعنی اے رنگ ءَ ما بلوچی ءَ آئی ءَ را پیش رد گوشیں۔ ہمزیلیں ردانک ءِ۔ اے رنگ ءِ ردانک ءِ تہا وزن نہ بی، بلے گڈسری لبز پیش رد ءِ تہا بی۔ تو اے گپ ءَ دل ءَ میار کہ من ترا تئی نمدی ءِ پسو ءَ زوت نہ دیاں۔ تو وت بزان کہ چیزے نہ چیزے دیمپان بی کہ پسو نوان بی۔ گوستگیں سال ءِ گڈسری ماہ ءَ شمئے نمدی پہ من سر بوتگ ات ءُ من ہم آئی ءِ پسو دیم دیگ ءَ ترا ہوں دیراں راچار نہ کرتگ ات۔ ادا اولی تہا شما خیال کرتگ ءَ چیزے کہ دیمپان بی، پسو نوان بی۔ اے بزاں ہمزیلیں ردانک ءِ زبان ءِ سپت ایں کہ سید ہاشمی ءِ ردانک ءِ تہا گندگ بی۔ بزاں کاپیہ پیشرد گندگ بی۔ انچو کہ گوستگیں سال ءِ گڈسری ماہ ءَ شمئے نمدی پہ من سر بوتگ ءَ، ما ہم آئی ءِ پسو دیم دئیگ ءَ ترا داں دیر ءَ راچار نہ کرتگ ءَ۔ ایشی ءِ تہا بوتگ ات، کرتگ ات، ہمے پیشرد ایں۔ اے آئی ءِ کرا ہمزیلیں ردانک ءِ رنگ ءَ۔ ہمے رنگ ءَ کہ استیں وتی اے نمدی ءِ تہا ہم آئی ءِ ہمزیلیں رنگ ءَ ما دیست کت کنیں کہ جی ہو، ما اشکتہ عبدالحئی جمشید زئی بارن ءَ اتکہ، بلے گوں ما دچار نہ کپتہ۔ زاناں دست گٹ بوتہ، اتکگ، نہ کپتگ، گٹ بوتہ۔ سید نمدی ءِ زبان چنایا ہم گالریچی زبانے، بلے سید ءَ ایوک لس گالریچ ءِ سرا گزران نہ کرتہ۔ ساچشتی رنگ ءُ نمونگ ہم آئی ءَ دیما آورتہ۔ ساچشتی زبان ءِ کارمرز کنگ ردانک نویسی ءِ تہا جوانیں ہنراں چہ یکے۔ بزاں سید ءَ اے نہ بیتگ کہ سید ءَ یک زبانے، یک میتگ ءُ بازاری ءَ، یک کلگی ءَ، تیاب دپی ءَ کہ گوشگ بیتہ، ہما دور باریگ ءَ آئی ءَ را ہما رنگ ءَ آورتہ۔ اناں، بلکیں آئی ءَ را ساچشتی کرتہ، تخلیقی کرتہ، پر کتہ ءُ وتی چونیں رنگ بکشاتگ انت۔ اداں دلگوش کنیں کہ اے درستیں گلا ستا چو کہ دریا ءَ گورتگیں ہور آیاں کہ ہچ ڈگارے چہ آئی ءِ ترونگلیں آپ ءُ گسدگواریں ترمپاں وتی تلکار بستگیں لنٹاں تر کرت نہ کن۔ سید نمدی وتی تکنیک ءُ درشانداب ءِ کتہ کاری ءِ ہمراہی ءَ بنگپ ءُ سرحال ءِ ردا ہم بے دروریں کتابے۔ ایشی ءِ تہا یک نیمگے ءَ زیکیں بلوچی لبزانک ءِ جیڑہ ءُ جنجال گندگ باں، دومی نیمگ ءَ سید یک استادے ءِ رنگ ءَ یک نیمگے نبشتہ کاراں شر نویسگ ءِ سکین ءَ داں، سیمی نیمگ ءَ وت ہم مزنیں انسانی ءِ سند ءُ حداں سر بیت۔ آئی ءِ انسان دوستی ءُ مردم دوستی ءِ مثال قاضی عبدالرحیم صابر ءِ اے نمدی ءِ پسہ ءَ اے وڑ گندگ بیت۔ چو گوشی قاضی عبدالرحیم صابر ءَ، راستی تئی ءُ میر عیسیٰ قومی ءِ میانجین ءَ چے اڑے پاد اتکا کہ تو آئی ءِ زنگ ءَ جنگ ءَ ئے؟ ہمے رنگ ءَ جولائی ءِ الس ءَ آئی ءَ نمدی نبشتگ کہ تئی نام ءَ پہ زہر کنکی وتی نمدی ءِ بنگپ کرتگ۔ ءُ اے ہم شریں کہ پہ تئی نام ءَ دیم داتگیں ہما نمدی ہم الس ءِ واجہاں شنگ نہ کرتگ۔ تو ہم پہ الس ءَ ایشی ءِ بارہ ءَ ہچ نبشتہ مکن کہ ماتاک ءُ روتاکاں اے رنگیں گپ ءُ تران ہم شر نہ انت۔ اگاں تو منا زانتکار بکن ئے کہ شمئے اڑ ءِ بندریں نیمون چی انت، من پہ میر عیسیٰ ءَ وت نبشتہ کناں ءُ اے اڑ ءِ گیشینگ ءِ جہد ءَ کناں۔ سید نمدی ایوک دوستاں نبشتگیں آئی ءِ نمدی نیاں، بلکیں آد بستگیں، گم دیستگیں، پہ زبان ءُ لبزانک ءَ ستک ءُ دلیں انسانی ءِ گدارے کہ برے گپ ءَ گپت ءُ گالی ٹیکنیک ءَ گوں بندات کن، برے منا چہ گپت ءُ روان کن، نیام ءَ روچ ءُ شپانی رنگ ءُ موسم آیان کناں۔ وانوک ہر نمدی ءِ وانگ ءَ پد ابکہ ءُ بہمنتگ بی کہ نزانت نمدی ءِ وانگ ءَ انت یا نمدی ٹیکنیک ءِ تہا آزمانک۔ اے درائیں کمال ءُ ہنراں سید نمدی ءِ زبان ءُ آئی ءِ گوشگ ءُ بیان کنگ ءِ ندارہ کشی گوشگ بیت۔ کہ ہر وانوک ہمے سما کن کہ آ سید نامیں مردمے ءِ دیم ءَ نشتہ ءُ آئی ءِ گپاں گوش دارگ ءَ انت۔ ہمیشی ءَ نمدی ءِ ہنر ءِ تہا گپت ءُ گالی ٹیکنیک گوشگ بیت۔ شرمندیں گوشداروکاں، مرچیگیں اے دیوان ءِ تہا ما جہدے کتگ ءَ کسانیں کہ سید نمدی، آئی ءِ ٹیکنیک ءُ آئی ءِ درشان داب ءِ تہا آ کجام صفتاں، زیبائیاں، شررنگیاں شمارا بگوشانیں۔ ءُ آؤکیں مراگشی ءَ داں وتی کستر اے آر داد ءَ رضا بدیت ءُ ہر کجا ءَ شات ءُ گل بات ءُ وش بات ء۔